ته عيد نماز کان اڳي غريبن، مسڪينن، حقدارن جي لاء فطرانو ادا ڪري ڇڏيو. ڇو ته فطراني جو مقصد ئي اهو آ ته توهان جي ڏنل امداد مان غريب مدد وٺي پنهنجي عيد ملهائن. پر جي توهان عيد کان بعد ڏيندؤ ته پوء عيد کان پوء ڪپڙا ڪهڙي ڪم جا؟ هو مسڪين ته کڻي پئسا ضرورت وارا توکان جڏهن ڏينديس تڏهن وٺندو، پر ان کي عيد تي ڪم نه آيا ته مزو ناهي. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جيڪو اسان جي لاء قانون مقرر فرمايو آ فطراني ڏيڻ جو، ان ۾ اهو راز ۽ حڪمت رکيل آ ته توهان ان غريبن جي مدد ڪيو، مسڪينن جي مدد ڪيو، حقدارن جي مدد ڪيو، فطرانو توهان ادا ڪيو ته جيئن اهي به توهان سان عيد جي خوشين ۾ ڀائيوار ٿين. الله پاڪ جل جلاله ومن والو شل اسان کي اها توفيق نصيب فرمائي. گهر جي مالڪن جي مٿان فطرانو عيد نماز کان اڳي ادا ڪرڻ واجب آ، ضروري آ. ان مان فائدو اهو ئي آ، هڪ ته توهان کي رمضان جي مهيني ۾ اجر ٿيندو، ڇو ته جيڪڏهن عيد کان پوء خير ڏيندؤ ته رپئي جو رپيو، پر جي رمضان ۾ توهان اهو رپيو ڏئي ڇڏيندؤ الله جي راهه ۾ ته هڪ رپئي جا 70 رپيا، ڇو ته رمضان ۾ ثواب 70 گنا زياده هوندو آهي، تنهنجي ڪري ڏيڻو ته اڳي به آ پوء به آ، تنهنجي لاء بهتر آ ته ادائگي اڳي ڪري ڇڏيو. الله سائين جل جلاله امن والو شل توهان اسان جي عبادت منظور فرمائيندو.